جيئن ته اسان سڀني کي خبر آهي ته ورلڊ ۾ هاڻي ڇا ٿي رهيو آهي ته چيٽي چنڊ جي هن شڀ موقعي تي اچو ته اسين گڏجي پرارٿنا ڪيون جهوليلال سائينء کي ته اهي اسان تي مهر ڪن ۽ اسان کي هن مشڪل وقت مان پار پهچائين. منهنجا ڪامل يار ملها منهنجا ڪامل يار ملها ٻيڙي منهنجي ٻيڙي سڀ جي ٻيڙي منهنجي ٻيڙي سنگت جي پار لڳائي منهنجا ڪامل يار ملها. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. جيئن ته اسان سڀني کي خبر آهي ته اسان سنڌين جو اشٽ ديو جهولڻ سائين آهي ۽ اسان سنڌين جو وڏو ۾ وڏو پرو چيٽي چنڊ آهي جنهن کي اسان جهولڻ سائين جو جنم ڏينهن ڪري ملهائيندا آهيون. توهان سڀني کي لک لک واڌايون چيٽي چاند جون it's a Sindhi new year also called the festival of Cheti Chand which is celebrated in the honour of river god or the Varun Devta commonly known as Sain Udero Lal اور جهوليلال سو توهان سڀني کي جٿي به آهيو سنڌ ۾ آهيو سنڌ کان ٻاهر آهيو پرڏيهه ۾ آهيو سڀني کي چيٽي چانڊ جون لک لک واڌايون خوش رهو آباد رهو ۽ please stay home stay safe. Hello Sama ۽ Darui طرفان ڪينيڊا مان چيٽي چنڊ جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون هي چيٽي چنڊ گهر رهو پنهنجي گهر وارن سان منايو چيٽي چنڊ سوسٿ رهو. واڌايون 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 توهان سڀن سنڌي ڀاورن ۽ ڀيڻن کي چيٽي چنڊ جي لک لک وڌايون from Nama Bengaluru. Wishing you all a very happy Cheti Chand from Mumbai. I'm celebrating it with my family, staying indoors. We made Kara Prasad, had our own little puja. Stay safe guys, it's really important right now. Stay indoors, take care of yourself, your family and happy Cheti Chand once again. Cheti Chand جي توهان سڀني کي لک لک واڌايون from Gurgaon Lal Jhulي Lal Jhulي Lal Jhulي Lal Lal Jhulي Lal Jhulي Lal Jhulي Lal آيو لال جهولي لال. چيٽي چنڊ جي لک لک واڌايون باء the وي مين لکنو مين هون اور مين اپنا چيٽي چنڊ گهر ڪي صفائي ڪر ڪي بنا رها هون ميري حالت سي تو لڳ هي رها هوگا اور آس پاس مين جهاڙو لگا رها هون تو happy Cheti Chand to all of you. السلام عليڪم ايوري ون مان ڪراچي مان توهان سڀني کي چيٽي چنڊ جون کوڙ واڌايون ٿي ڏيان ۽ توهان مهرباني ڪري پنهنجي گهر ۾ رهو ۽ سڀني جو خيال رکو وڌيڪ پنهنجي صحت جو خيال رکو ٺيڪ آ الله حافظ. هري اوم منهنجي سڀني سنڌي دوستن کي چيٽي چند جون لک لک وڌايون اسان جي سنڌي ڀاشا سڀ کان مٺي ڀاشا. So as Bhavna requested on the Sindhi Film Festival to share a video response as in how we celebrate our Cheti Chand this year, I'd like to tell you that اسان سڀ توهان وانگر ئي ڊي مارٽ جي لائنن ۾ بيٺا آهيون، رلائنس فريش جي لائنن ۾ بيٺا آهيون، ڀاڄي وارن جي لائنن ۾ بيٺا آهيون، بس اهو ئي ويٺا ڪيون ۽ چيٽي چنڊ نڪري به ويو ۽ اسان کي خبر به نه پئي. توهان سڀني کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. مان سڀني کي عرض ڪندم گهر ۾ رهي ڪري اسان جهوليلال سائينء جا ڀڄن ڳائي سگهندا آهيون، پرارٿنا ڪري سگهندا آهيون، ڇو ته اهي ئي اسان کي هن مشڪل گهڙيء مان پار لڳائيندا. او کيس ۾ ۾ اوتار بڻجي آئين جو آڌار بڻجي آئين جو آڌار بڻجي. مشڪل تو مٽائي نگڙا تو نڀائي مشڪل تو مٽائي نگڙا تو نڀائي. دنيا جا دکڙا تو لحظي ملائي دنيا جا دکڙا تو لحظي ملائي منهنجا لال سائين مهربان آهين منهنجا لال سائين مهربان آهين دنيا جا دکڙا تو لحظي ملائين دنيا جا دکڙا تو لحظي ملائين منهنجا لال سائين منهنجا لال سائين. سڀني کي چيٽي چنڊ جون لکين، ڪروڙين، اربين، کربين واڌايون هجن. نئون سال، نئون ڪجهه کڻي آيو آهيان، پر هن تڪليف ۽ گهڙيء ۾ اسان کي خبر آهي هي به گذري ويندو. سڀني کي ڪائي چنتا ڪرڻ جي ضرورت ناهي. هي جهوليلال سڀني مٿان مهر ڪندو. جيئن اسان پنهنجي گهر ۾ اسان جي سدوريء ڀاونا اسان جو ننڍو پروگرام رکيو آهي جهوليلال جو، تيئن توهان به گهر ۾ ئي پنهنجو پنهنجي ليکي. ڪيو موج ڪجو ويهي ڪري جهوليلال جا پنجڙا ڳائجو گانا ڳائجو ڊانس ڪجو اوهڙي نموني جهوليلال ملهائجو ٻاهر وڃڻ جي بلڪل ضرورت ناهي سائين اسان جي گهر ۾ ويٺو آ ۽ سڀني جي مٿان ديا ڪندو سڀني کي وڙي وئي لکين ڪروڙين اربين واڌايون. خوش هجو شاد هجو گهر ۾ هجو خوش رهجو ويهي ڪري. هيلو ايوري ون چيٽي چنڊ جون سڀني کي لک لک واڌايون هجن I am in my home town Kolhapur and we release this video منهنجي ٻيڙي اٿئي وچ سير ۾ on the occasion of Cheti Chand 2020 with a message of let's fight corona together so I hope for everyone safety I hope you all are being responsible and taking the necessary precautions please be safe please be inside the home stay home and happy Cheti Chand once again guys. سڀن کي چيٽي چنڊ جون ڪلياڻ جي پاران سڀن کي واڌايون جام جام لک لک ڪروڙ ڪروڙ واڌايون ۽ اهو موقعو آ توهان جو گهر ۾ ويهي ڪري گهر وارن سان سيليبريٽ ڪرڻ سو happy Cheti Chand. I am Vanita from Kutch Adipur wish you a very happy Cheti Chand to all Cheti Chand جون لک لک واڌايون. آيو لال سڀئي چئو جهوليلال. ٻيڙائي. ٻيڙائي پار. انسٽاگرام جي سنڌي مٺي چينل طرفان سڄي دنيا جي سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. هن چيٽي چنڊ تي اسان اهو جيڪو وائرس جو پرابلم فيس ڪري رهيا آهيون اهو اسان جو لال سائين ڪري جلدي ٺيڪ ٿي وڃي ۽ اسان پنهنجو نيو سال سٺي نموني ملهائي سگهون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. هيلو ايڏا ڄڻا لکن ٿا منهنجي انسٽا لائيو تي انسٽا اسٽوريز تي ڪي گهر ۾ ويهي ويهي بور ٿا ٿيو مونکي هڪ ڳالهه ٻڌايو توهان بور ڪيئن ٿا ٿيو هتي مان روٽي ٿي ٺاهيان باسڻ ٿي مليان منهنجو ڀاء پوچو ٿو هڻي پوء اسان ويڊيو ٿا ايڊٽ ڪيون پوء ان کي پبلش ٿا ڪيون ايڏا ڪم آهن ڪم کٽن ئي نٿا صبح جو ناشتو ٺاهيون ٿا وري پوء لنچ جي تياري لنچ ٺاهيون ٿا کائون ٿا وري باسڻ ٿا مليون پوء ڊنر لاء ڀاڄيون ٿا ڪٽيون ڪٿان ٿو توهان کي فري ٽائيم ملي پليز مون کي ٻڌايو بٽ اهي ڄڻا جيڪي آلريڊي رنڌري ۾ هيلپ ڪن ٿا I really am very proud of you okay please ٿورو رنڌري ۾ وڃو کاڌو ٺاهيو باسڻ مليو ٽائيم نه بچندو آء سوئير ٽو گاڊ اهو چئي ڪري مان توهان کي چوڻ ٿي چاهيان ڪي آء نو هن سال جو چيٽي چنڊ ڏاڍو الڳ آ مان لاسٽ ييئر جي چيٽي چنڊ تي جهوليلال تيرٿ ڌام ۾ هيم ايڏو بيوٽيفل فيز ون لانچ هيو ان جا ويڊيوز مان وڌا ٿي مانو پهريون انهن مون کي جين ۾ گهرايو ان کان پوء چيٽي چنڊ تي اهي ويڊيوز اگر نه ڏٺا اٿو ته پليز ڏسجو. ان کان اڳي سال مان جهوليلال جي مندر ۾ جيڪو سنڌي مندر آ لنڊن ۾ اتي هيم مان ڊي جي هيم چيٽي چنڊ تي سڀ سنڌي گانا هلايا وڏي آواز ۾ but it's a very sad thing ڪي اسان هن سال گڏجي سيليبريٽ نه ڪري سگهيا آهيون انهي ڪري مونکي اهو ويڊيو ٺاهڻو هيو. مونکي هن ويڊيو جي ٿرو اهو ڏيکارڻو هو ڪي اسان سڀ الڳ الڳ شهرن ۾ ويٺا آهيون الڳ الڳ ديشن ۾ ويٺا آهيون پر تڏهن به اسان گڏ آهيون. گهر ويهڻ لاء thank you. آئي نو اسان سڀ سنڌي سڌورا آهيون اسان کي جام ڪامن سينس آ ۽ ڪجهه به اسان پاڳل پن نه ڪنداس هن ڪورونا وائرس کي گڏ بيٽ ڪنداس. ۽ اسان اهو به ٿا سوچون ڪي هن ڪوارنٽائن پيريڊ ۾ توهان لاء اڃا ويڊيوز ٺاهيون توهان ڇا ٿا ڏسڻ چاهيو مون کي پليز ٻڌايو توهان کي مان آکاڻيون پڙهي ٻڌايان منهنجي ممي پپا جون اسٽوريز ٻڌايان انگلش ۾ سنڌي ۾ جيڪو به توهان جي من ۾ هجيو پليز مون کي ٻڌايو هيٺ ڪامينٽس ۾. اينڊ هيپي چيٽي چنڊ لک ڪروڙ اربين کربين واڌايون. ها مان جي. Whenever you are ready don't worry. Namaste happy Cheti Chand سڀني کي لک ڪروڙ واڌايون چيٽي چنڊ جون سڀني سنڌين ڀائرن ۽ ڀينرن کي. دعا ٿي ڪيان آسيسون ٿي ڪيان سڀ پنهنجي گهر ۾ ٻارن ٻچن سان خوش هجو. Thank you. Okay. نمونا ريپر الهاس نگر مان. سنڌين جو نيو سال آيو لال جهوليلال ڏس ريپ جو ڪمال آيو لال جهوليلال چيٽي چنڊ جو ڏينهن نئين سال جي واڌايون گهر ۾ ئي اسان چيٽي چنڊ ٿا منايون پوڄا ڪر جهولي جي آرتي ڪر جهولي جي نياڻي ته اٿئي ماتا تنهنجي ڪل جي جئي جهولي جئي جهولي جئي جهولي جئي جهولي. ڀلو پائي پريم سان ٿئي ڀلو سڀني جو جهوليلال ويٺو آ توکي هان سڀ ڏيندو گهر جيڪو کپئي مڇيء تي گهر ايندو جا بند ديڳ تون پاڻيء ۾ وجهين ٿو ان کان غريب جو پيٽ ڇو نه ڀرين ٿو جئي جهولي جئي جهولي جئي جهولي جئي جهولي. سنڌين جو نيو سال آيو لال جهولي لال آيو لال جهولي لال آيو لال جهولي لال نمونا ريپر الهاس نگر مان سنڌين جو نيو سال آيو لال جهولي لال ڏس ريپ جو ڪمال آيو لال جهولي لال آيو لال جهولي لال جئي جهولي جئي جهولي. Happy Cheti Chand from London. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. مان منيش ۽ منهنجي وائيف سڀني کي اسان ٻنهي جي طرفان چيٽي چنڊ ۽ نئين سال جون لک لک واڌايون. توهان سڀني کي چيٽي چنڊ جون لک لک واڌايون مان Raveena from Ulhasnagar. This is Sameer from the FPI wishing you all a very happy Cheti Chand from Mumbai. Stay safe, stay at home, Look after your family. جيڪو چوندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. ٻيڙيء وارا داڻي مهاڻا، لال تي ٿي وڃان، لال تي ٿي وڃان، هو وڃان مان ته اکو پائڻ ٿي وڃان. آيو لال. آيو لال. جهوليلال. جهوليلال. چيٽي چنڊ جون. چيٽي چنڊ جون. لک لک. لک لک. واڌايون. واڌايون واڌايون. توهان سڀن کي چيٽي چنڊ جي لک لک واڌايون. مان انش فرام ممبئي. منهنجو نالو ڌروي آهي. مان ڪينيڊا ۾ رهندي آهيان. توهان کي سڀ کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. توهان سڀن کي چيٽي چنڊ جي لک لک واڌايون. مان راجوي فرام ممبئي. توهان سڀني کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. مان سائنا پوني مان توهان کي سڀني کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني ڀائرن کي سنڌي ڄام جون مبارڪون. Happy Cheti Chand. توهان سڀني کي چيٽي چنڊ ۽ نئين سال جون گهڻيون گهڻيون واڌايون. آيو لال سڀئي چئو جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال. آيو لال ڪرو جهوليلال. پڙهائي پاس سدائين شاهوڪار. جئي جهوليلال. Lots of love and Jai Jhulelal. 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 آيو لال ڪرو جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال. او لال ميري پت رکيو ڀلا جهوليلالڻ او لال ميري پت او لال ميري پت رکيو ڀلا جهوليلالڻ. سنڌ the دا سيور دا سخي شهباز قلندر دمادم مست قلندر علي دا پهلا نمبر دمادم مست قلندر علي دا پهلا نمبر. چار چراغ تيري ٻرن هميشه. چار چراغ تيري ٻرڻ هميشه هو پنجوان ۾ پالڻ آيان ڀلا جهوليلالڻ هو پنجوان ۾ پالڻ پنجوان ۾ پالڻ آيان ڀلا جهوليلالڻ سنڌ the دا سيور دا. سخي شهباز قلندر دمادم مست قلندر علي دا پهلا نمبر دمادم مست قلندر علي دا پهلا نمبر. Thanks bye. Take care. Thank you.